ناظرين اهم خبر بليٽن ۾ شامل ڪري رهيا آهيون ته قاسم آباد ميونسپل ڪميٽي جي chairman Kashif Shoro ۽ M P A Jam Khan Shoro هڪ بهترين قدم کڻندي اهم شخصيتن کي مڃتا ڏيندي انهن جي نالن سان مختلف روڊن جا نالا منسوب ڪري ڇڏيا آهن جنهن جو نوٽيفڪيشن جاري ڪيو ويو آهي. جاري ڪيل نوٽيفڪيشن موجب مختلف روڊن کي شهيد سورهيه بادشاهه روڊ، قائد اعظم محمد علي جناح، شهيد ذوالفقار علي ڀٽو، مرحوم جسٽس راڻا ڀڳوان داس، سر شاهنواز ڀٽو ۽ دودو سومرو جي نالن سان منسوب ڪيو ويو آهي. نوٽيفڪيشن موجب نسيم ننگر کان سيرش ننگر تائين روڊ کي شهيد ذوالفقار علي ڀٽو ۽ باء پاس کان شهباز چوڪ روڊ کي پاڪستان جي باني قائد اعظم محمد علي جناح جي نالي سان منسوب ڪيو ويو آهي. حسين آباد جي هيرو چوڪ کان ڪوٽڙي پل تائين روڊ کي سر شاهنواز ڀٽو، علمدار چوڪ کان هيپي هومز تائين روڊ کي سورهيه بادشاهه ۽ نسيم ننگر چوڪ کان علمدار چوڪ تائين روڊ کي رٽائرڊ جسٽس ڀڳوان داس جي نالي سان منسوب ڪيو ويو آهي. نوٽيفڪيشن تحت هيپي هومز کان ڀٽائي ٽائون پل تائين روڊ کي شهيد دودو سومرو، سميت بئنڪ واڌوا کان شيخ اياز روڊ تائين شهيد custom officer Abdul Ghaffar Shaikh ۽ Honda palace کان ماروي ٽائون چوڪ تائين روڊ کي حاجي عبدالعزيز درس جي نالي سان منسوب ڪيو ويو آهي. ناظرين ان حوالي سان وڌيڪ تفصيل ٻڌائڻ جي لاء اسان سان لائين تي موجود آهي حيدرآباد مان مهراڻ ٽي وي جو رپورٽر عبدالرسول چانڊيو. جي عبدالرسول ڪهڙا تفصيل آهن؟ جي ها بلڪل پيپلز پارٽي جي M P A Jam Shoro ۽ taluka municipal committee Qasimabad جي چيئرمين قاسم شورو طرفان هيروز آهن انهن جي نالن سان ڪجهه روڊ جيڪي آهن قاسم آباد اندر اهي منسوب ڪرڻ جو نوٽيفڪيشن جاري ڪيو ويو آهي جڏهن ته باء پاس کان شهباز چونڪ جيڪو روڊ آهي اهو باني پاڪستان قائد اعظم محمد علي جناح جي نالي سان منسوب ڪيو ويو آهي، جڏهن ته حسين آباد ۾ هيرو چونڪ آهي، ان کان ڪوٽڙي طرف ويندڙ جيڪو روڊ آهي، اهو سر شهيد شاهنواز ڀٽو جي نالي سان منسوب ڪيو ويو آهي، جڏهن ته نسيم نگر چونڪ کان سرش نگر طرف جيڪو روڊ ويندڙ آهي، اهو روڊ شهيد ذوالفقار علي ڀٽو جي نالي سان منسوب ڪيو ويو آهي، اهڙي ريت علمدار چونڪ کان هيپي هومز طرف ويندڙ جيڪو روڊ آهي، اهو. شهيد صبغت الله راشدي بادشاهه جي نالي سان منسوب جيڪو نوٽيفڪيشن جاري ڪيو ويو آهي، جڏهن ته نسيم نگر چونڪ کان علمدار چونڪ تائين ويندڙ طرف جيڪو روڊ آهي اهو جسٽس راڻا ڀڳوان داس جي نالي سان منسوب ڪيو ويو آهي، جڏهن ته هيپي هومز کان ڀٽائي ٽائون فلاء اوور طرف ويندڙ جيڪو روڊ آهي اهو شهيد دودي سومري جي نالي سان منسوب ڪيو ويو آهي، جڏهن ته ميونسپل ڪميٽي قاسم آباد جي چيئرمين ڪاشف شورو طرفان اهڙو نوٽيفڪيشن جاري ڪندي تقريبن 6 جيڪي روڊ آهن اهي مختلف جيڪي هيروز آهن ان جي نالي سان منسوب ڪرڻ وارو نوٽيفڪيشن پڻ جاري ڪيو آهي. جي. عبدالرسول اوهان جي مهرباني.